بەناوی خودای بەخشندەی میهرەبان. ئازیزان لە هەر شوێنێکن سڵاو و ئاشتی پەروەردیگارتان لەسەر بێ. داواکارم لە پەروەردیگار خوای گەورە تاعەت و عیبادەتی گشت لایەکمان قبوڵ بکات. خوای گەورە ڕۆژەکانمان لێ وەربگرێت. خوای رب العالمین هەرچی نیاز و مەقسودی گشت موسڵمانانە بێنێتە دی. ئازیزان لە ئەڵقەی ئەمڕۆمان هاتوونەتە خزمەت مامۆستا نازم هەرچی مامۆستای ئاینی دەڤەرەکەمان. مامۆستا سەلامی پەروەردگارت لەسەر بێ. مامۆستا تەوەری ئێمە ئەمڕۆ باسی ماف و ئەرکی موسڵمان لەگەڵ جیرانەکانی. مامۆستا مەعلومی جەنابتە کە جیران حەق و مافی لەسەر ئێمەیە. لە شەریعەتی پیرۆزی ئیسلام لە فەرموودەکانی پێغەمبەر صلی الله علیه و سلم چۆن باسی گەورەیی مافی جیران کراوە مامۆستا؟ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين والتابعين إلى يوم الدين. پێشێ خێر سەر جواب. خوشحالین ئەورۆ پێک دانیشین و پێشکەشنا بەرنامەیەکی ئینشاءالله سەر تەوەرێکی گەلێک مهم و گرنگ دەربارەی حەق و مافی جیراناتی ئینشاءالله. طبعا ئەگەر تەماشای قورئان دروست بکەی و تەماشای سنەت صحیحە پێغەمبەری خودی بکەی صلی الله علیه وسلم چەندەها بەلگە و نمونە رب العالمین بەحسی قورئان پیروز و پێغەمبەر علیه الصلاة والسلام بۆ ماشی کردیە دەربارەی حەق و مافی دراوسێتی جیران. ئەگەر تەماشای ئیسلامی بکەین ئیسلامی گەلە گرنگە پێدای بوویە قورئان پیروز رب العالمین سورة النساء آیة 36 بحث حق و مافی جیران. رب العالمين أمر كتب واعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا وبذي القربى واليتامى والمساكين والجار ذي القربى والجار الجنب وصاحب بالجنب وابن السبيل وما ملكت أيمانكم إن الله لا يحب من كان مختالا فخورا. رب العالمين دستك آيات بيشتن واعبدوا الله عبدني معناه مبترسي کسی نپرستی هیچ هوا شریک رب العالمین انجام ندن عبادت و طاعت. دوم رب العالمین امر کرده و بالوالدین احسانا گل دای بابا چای. پشتی یوی داد تخوری چند حق و ما رب العالمین بحث هندک چینه دیجیت کردن دوهت که بحث جیران کردن درسته. والجار ذی القربى احسانات و چاکت گل او جیران هم جیران ته هم اقربا و خزمت والجار هم جیران هم خزمت. و پاشین رب العالمین والجار والجار الجنب جیران ته تماما جیرانه حق مفیز خزم میگن تمام جیرانه او جا تماشای فرمود پیغمبر میگن صلی الله علیه و سلم او جا پیغمبر خود علیه الصلاة و السلام تفصیلی حق و مفید جیران بحث کرد و ادابش که آیا جیران چند بشه و چند نباشه. پیغمبر خود صلی الله علیه و سلم امر کردن بیش جیران سه نوع، یعنی دراوسه سه نوع. نوعی مافکیه، جوره دومین دو مافیته، جوره سیمی سه مافیته. که بزانید پیغمبر صلی الله علیه و سلم چه دابش که حق و مافت چنه. یه اول که پیغمبر فرمود صلی الله علیه و سلم دراوسه تا سه مافیته سته کی اول. اول هم جیرانه مسلمانه خزم اقربایه. سه مافیته. سه روه حق مافیته. یکم مافی جیرانتیه، دوم مافی مسلماناتیه، سه مافی خزمتیه که خزمته. سه روه و سه حق. یه دوم پیغمبر فرمود صلی الله علیه و سلم دو مافی ده. جیران ده مسلمان. دو روه. مافی جیرانی دراسیاتی، مافی مسلماناتی. او حق راجع. سیمی پیغمبر فرمود صلی الله علیه و سلم جیران نوع سیمی جیرانه مافی ده. بس مافی جیرانی که انسانی بیگانه مسلمانینه، یزیدیه، فلایه، یهودیه، جولکیه، مهم مسلمانینه تنانت حق جیرانیه. اگر تماشا بزنم رب العالمین یعنی حتی حق جیرانی مافی جیرانه اگر بیگانه مسلمان نبیتن ایراچا کری ادامه بگیره در یا مسلمان او ارکی استخوبی و بگیرن و ارکی جیبه جیبه بگیرن. بله. مامۆستا گیان. بله. یعنی ئێستا خەڵکمان هەیە ئەهلی مزگەوت، ئەهلی جەماعەت، ئەهلی خێر و سەدەقە و زەکات. یعنی لەو لایەنی عیبادەتەوە زۆر مەزبووتە، بەڵام لەگەڵ جیرانەکەی لەوانەیە خراپ بی، یعنی کێشەی لە ئیمانەکەی لۆ دروستە بی. حەزمە. Sahabiye suala Peygamber ke sallallahu aleyhi ve sellem gote ya Resulullah gote afretek heye. Temaşa dikkat de hadisi. Ya Resulullah gote afrete gote şev nüvêj diket. Rojiya bi rojiye. Sadaqat de. Xêr û zekata diket. Ew bi rûyê amelê baş gote diket. Emma gote ya Resulullah dewruber û alem gila gonzalê ser eziyeta ezmanê. Yani eziyeta xelkê diket. Alem yani dewruber nerazî ne. Peygamber çi sallallahu aleyhi ve sellem? Temaşa bike. Şerif nivêjkirin nîne. Yan hebes rojî bûn, yan bes zekata. Çawa tu ihtimamê bi dana zekatê û nivêjkirinê û rojiyê xwe emelekê hemen çawa heq mafê cîran jî dike. Peygamberê Xwedê çi sallallahu aleyhi ve sellem? Gotê hiye fînnar. Me fermûde ku digotin la xeyre fiha hiye fînnar. Xêr wê axirtê danîne gotê ehlê agir yê jî. Ma wekî gelekî zor ew kabiraya wê tehemul diketin çîtin rojê satlekê dayte de û pîsay haşa şevê dida dûst para didete pa kes pêne hes heta kubra jî nezan. Ma wekî zor. Ew sehle nexweş bît. Nexweş nexweş bîtin hizira xwe dikete bêj çêl bîtin piştî min mal û min dalê min ew tehemula min kir gelî kubra ew tehemul nekir. Îna hesta çi kir bangek kabra kir. Î meclisî gotê were. Bira malê nav xurfa û xanî kaçeyê geran bira wê xurfa ku ew bêhn û buhar û xirabiye tête nav mala min de. Gotê ewe çi ye kabrayê meclisî? Min gotê wallahî awe haşa aw pîsayî ne aw besta mala te tête nav mala min de. Yani gotê ewe mawekî zor ku belê mawekî gelekî zor pî şewaziye gotê paya ewe henda sale pî şewaziye ew awe ew bûne ew pîsayê tête nav mala ewe tehemula te digel min e? Piştê belê. Kabra çi dişt? Nebêje ka mudde yedek ka destê xwe dirêj ke, destê xwe dirêj ketin sehel çi dibêjtê bêje eşhedû en la ilahe illallah ve eşhedû enne Muhammeden Resulullah. Zane tehemmula ciwan, exlaqê ciwan, rewşta ciwan heta ka biroyê ghayrî musulman jî welê tê tehemmula wê bay musulman bike. بەڵێ مامۆستا گیان دەست خۆش مامۆستا لێرە هاتینە تەقریبا لە کۆتایی بەرنامەکەمان. زۆر سوپاس دەکەین کە لە خزمەت ئەو جەمعە موبارەکە و ئەو خزمە ئیماندارانە دانیشتوین. خوای گەورە پاداشت بداتەوە ئینشاءاللە. الحمدلله مسلمانان سوود لە جەنابت دەبینن، ئێمەش لە بەرنامەکە سوودمان لە جەنابت بینی. خوای گەورە جەزای بەخێر بداتەوە ئینشاءاللە. دووبارە خێر بێ سەر چاو، جەزاکم الله خێرا. خێر بێ سەر چاو. خوای گەورە پاداشت مامۆستا. کۆتایی ئەڵقەی ئەو جارەشمان بە هیوای ئەوەی ئینشاءاللە سوودمان لە مامۆستا بینی بێ. خوای گەورە سەربەرزی دنیا و دواڕۆژتان بکا. والسلام علیکم ورحمة الله وبرکاته.